راجی رہشون ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوں دستبندی انت کہ آ دیما بیت۔ ڈاکٹر ماہرنگ بلوچ۔ منی مہروانیں راج، منی بہادریں راج، ما شمئے درستانی سک باز منتوار آں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ کاروان بلوچ چکچینی، بلوچ نسل کشی ءِ خلاف ءَ کاروان انت کہ کاروان ءِ ہمراہداری کنوکیں ہر چک، ہر کماش ءَ را من دل ءِ جہلانکیانی گوما من منتوار گوشاں۔ مرچی کامیابی و ناکامی ءَ را بگندے مردم نام دیاں کہ اے گراؤنڈ ءَ نشتگیں مردمانی کچ و کساس چکس بی، گڑا ما گوشاں کہ بلوچ یکجہتی کمیٹی دالبندین ءِ جلسہ کامیاب بوتا یا نہ بوتا۔ بلے من گوشاں، منی راج، من گوشاں کہ یک سیاسی جہدکارے ءِ واستہ، سیاسی انقلابی جہدکارے ءِ واستہ اگر ما ادا اوشتاتکیں نوں اور ادا دیم ءَ 10 مردم بھی بنشتیں، گڑا اے منی کامیابی ءَ، اے منی سرسوبی ءَ، اے بلوچ یکجہتی کمیٹی ءِ دئی سرسوبی ءَ کہ مئے گوشدارگ ءِ واستہ یک نیمگے ءَ یک ریاستے استے کہ وڑ وڑیں اڑاند پیدا کنگ ءَ، وھدے راہاں بند کاں، وھدے مردمانی لوگ ءَ دور کاں، آرا دھمکی دا کہ آ یکجہتی ءِ کاروان ءِ ہمراہداری ءَ مکناں، بلے آئی اش پد بھی شما ہمراہداری کنے۔ آئی اش پد ما وتی ماتانی نام ءَ گراں۔ بگندے منا پیدا کنوکیں مات یکے بوتا، بلے ہمائیں کہ یک کسان سالے عمرے ءَ شہ من اے جدوجہد ءِ ہمراہداری کتا، منا سک باز مات رستا۔ منا بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ شہ ہمے وڑیں مردم رستا کہ آیاں منا وتی جنک کتا و منا اے اعزاز رستا کہ ہر لاپتہ ءِ مردم ءِ مات ءَ منا وتی جنک کتا۔ آ ماتانی نام نہ گرگ اش ابید مئے و شمئے جلسہ ناکامیں۔ آ مات کہ مرچی مئے و شمئے نیاما آں، آ مات کہ اسلام آباد ءِ ہما سردیں شپانی توکا مئے ہمراہداری کتگش۔ وھدے کہ بلوچ یکجہتی کمیٹی بلوچ نسل کشی ءِ بابت ءَ اے جار ءَ جاں کہ دالبندین ءَ ما جلسہ ءَ کنیں، مئے کرا 20 روچ ءِ وھد بیتے۔ ما ہمے 20 روچ ءِ توکا سرجمیں بلوچستان ءَ رہیں و پدا من گوشیں کہ اے پروگرام ءِ کامیاب کنوکیں بلوچ یکجہتی کمیٹی ءِ ہر کارکن، آئی ءِ ریجن، آئی ءِ زون، آئی ءِ دوزواہ آں ما مبارکباد پیش کنیں۔ ما سبی ءَ شتگاں، ما کلات ءَ شتگاں، ما منگچر ءَ شتگاں، ما ٹپی ایں توتک کہ جاگہ خضدار ءَ شتگاں، ما نال ءَ شتگاں، ما وتی مردمانی گوما دیم پہ دیم بوتگاں۔ شما منا منی طاقت ءَ ما سرپد باں کہ ما اگہ ادا اوشتاتکگاں ہمے وجہ شہ کہ مئے گوما ہوار شما اوشتاتکگ ئے، شما مئے گوما ہوار ئے کہ ما طاقتور ایں۔ ما ہر ٹائم کہ دم برا، ما ہر ٹائم کہ یک ماتے ارسان گنداں، ہما ٹائم ءَ من گنداں کہ آ مات ءِ ارسانی ساپ کنوک ءَ گوما ہوار منی راجے کہ اوشتاتکا، منی راجے کہ آ تیر، تفنگ، توپانی دیما اوشتاتکا، منی راجے کہ آ 2000 کلومیٹر دور اش آؤکیں ہما سپاہی ءِ دیما اوشتاتکا، تھنا اوشتاتکا، پہ گژن اوشتاتکا، بلے اوشتاتکا۔ گڑا اے ہما ماتانی قربانی ایں، جہانزیب ءِ مات ایں، مہرگل مری ءِ مات ایں، اسد ءِ مات ایں، یا ہما شہیدیں ماتانی قربانی انت۔ آنی جہد اش بغیر اے راہ ہچ وڑا کامیاب ما نہ بوتگ اتیں۔ منی بہادریں راج، بگندے مرچی اے راج و اے استان ءَ مئے مردماں شہ زندگ بوگ ءِ خواہش پلتا و ما سرجم ءَ وتارا بدبخت گوشیں، بلے من گوشاں کہ ما بدبخت نہ ایں۔ منی بہادریں راج، مرچی ما ڈالجان ءِ زیبائیں زرخیزیں ہاک ءِ سرا وتی پاد ایر کنگا گوں ما وتی چمانی تہا بلوچ گلزمین ءِ دلکش و زیبائیں ندارگاں گندگا ہاں، بلے اے دلکش و زیبائیں ندارگ ءِ تہا ظلم و جبر، درد، بزگی، قومی غلامی ءِ عکس ظاہر بوگا انت۔ اے ندارگ ءِ تہا ما ہون ءِ سوریں ٹپ کہ اے ریگستان ءِ سنگاں گندگ ءَ پیداک آں۔ راسکوہ ءِ ٹپی ئیں سینگ ءَ چہ کہ ہما ایٹم بمب کہ جنگ بی، ہما مردمانی ٹپی ئیں زخمان من گندگ ءَ آں۔ من چاغی ءِ گرمیں ریک ءِ سرا ہما بزگیں بلوچانی تن ءَ چہ نک ہشکی ءِ تکلیف ءَ گندگ ءَ آں ءُ محسوس کنگ ءَ آں۔ ہما درد ءَ محسوس کنگ ءَ آں کہ آ وتی زاگانی لاپ ءُ روزیگ ءِ ہاترا اے ریاست ءِ جاناوریں اور ظالمیں فوج ءِ دست ءَ ہرچ روچ مرگ ءَ انت۔ من راسکوہ ءِ دلبند ءَ ہما بلوچ گونڈو ءَ گندگ ءَ آں کہ آ ظالمیں ریاست ءِ جتگیں ایٹمی بمب ءِ سبب ءَ پیدائشی معذور کنگ بوتگ۔ من ادا ڈالجان، ماشکیل، نوکنڈی، تافتان، یکمچ، براپچہ، 76، چارسر ءِ ہوار کلیں چاغی ءِ ہما عوام اش، ہما عوام کہ آ فوج ءَ گندگ ءَ انت کہ ہر روچ منی برات، ورنا ءُ کماش ءَ وتی جند ءِ سرزمین ءِ سرا بے عزت کنگ ءَ انت۔ ادا ہر روچ وڑے نہ وڑے ءَ بلوچ پسگ بے دردی ءُ سکیں دردناکیں وڑے ءَ کشگ بوگ ءَ انت۔ آنی جسمانی تیر ءَ، آنی جسم گوں تیراں ٹنگ ٹنگ کنگ بوگ ءَ انت۔ انچو مسخ کنگ بوگ ءَ انت۔ ہما پیشانی کہ مات ءَ، مہروانیں ماتاں چکتگاں وتی چکانی، ہما پیشانی ءِ سرا تیزاب پر جنگ بوگ ءَ انت۔ ہما لنکک، ہما لنکک کہ یک پتا وتی دست ءَ ایر کتگاں، وتی چک ءَ را گردینگ پیش داشتگے، وتی چک ءَ را گردینگ سوج داتگے، ہما لنکک انگارانی ءُ آسانی دیم ءَ دئیگ بوتگاں۔ برات، برات ءِ ہما دیم کہ گواراں پہ چارگ ءَ سیر نہ کتگ، آ دیم ءِ سرا اے ظالمیں ریاست 30 30 تیر جنگ ءَ انت۔ ہما لوگ ءُ گس بلوچ ءِ، ہما لوگ ءُ گس کہ مئے مردماں چو معصومیں ءُ آزادیں مرگ ءِ وڑا بوچ ءُ ٹکراں گوں ہوار یک جاگہ کتگاں ءُ جوڑ کتگاں۔ آ بلوچ ءِ لوگ، آ گسانی سرا بمباری کنگ ءَ انت ءُ سرجم ءَ نیست ءُ نابود کنگ ءَ انت۔ مئے ہلکاں، مئے میتگاں، مئے گلیں زیبائیں بلوچستان ہون ءِ سیلاب ءِ آماچ کنگ بوتگ۔ مئے بلوچستان، مئے سرزمین کہ آ سرونز ءُ تمبورگ ءِ ساز ءُ زیمل ءِ توار ءِ جاہ ءَ مرچی ہمیش ءِ وجہ ءَ شہ بزگی ءِ توار ءَ جسکگ ءَ انت ءُ مارا توار پر جنگ ءَ انت۔ ہرچ نیمگ ءَ ارسانی ہور انت، ہرچ کنڈ ءَ گریوگانی توار انت۔ من ریکوڈک ءُ سیندک ءِ قیمتی ئیں معدنیاتانی روشنائی ءِ تہا زوراکیں حاکم ءِ وحشی ئیں فوج ءُ بے رحمیں سرمایہ کارانی ظلم ءُ جبر ءِ عکس ءَ گندگ ءَ اوں کہ ایشانی چم ءِ تہا بلوچ ءِ واستہ سکیں مزنیں نفرتے است انت۔ ہما نفرت کہ آ نفرت ءِ وجہ ءَ شہ آ مئے یک یک چک ءِ نسل کشی ءَ کنگ ءَ انت کہ ایشانی چم بس بلوچ ءِ سیندک ءُ ریکوڈک ءِ سرا سک انت کہ چون بہ باں کہ ما بلوچ ءِ وسائل ءَ لٹ ءُ پل ءَ بکناں ءُ ہرچ زوت بہ بیت بلوچ ءِ وسائل لٹ ءُ پل کنگ بہ بیت ءُ بلوچ چو بے آسرہ ءِ وڑا ہمیش زمین ءَ یل دئیگ بہ بیت۔ ما گندگ ءَ آں کہ آ وتی بوٹانی گوں مئے درست دوستیں مردمانی لاشاں لگت دئیگ ءَ آں۔ او ہمے لگت دئیگ ءَ گوں ما ہوار مئے زمین اش سور، چاندی، ہیرا ءُ دگہ مڈیاں وتی خزانہ ءَ پر کنگ ءَ انت۔ من ہما بزگ ءَ چہ گمان بدحالیں ماتاں گندگ ءَ آں کہ آناں ارسانی ہر ترمپ ءَ چہ چیریں درد ءِ شدت ءَ ما ءُ شما باید محسوس کت بکناں۔ من ہما گوار ءِ درد ءُ تکلیف ءَ را محسوس کنگ ءَ آں کہ آئی ءِ سر ءِ سرا چہ مہروانیں برات ءِ ساہگ پلگ بوتگ۔ ہما مہربان ءُ مہربانیں پس کہ آیاں نایابیں مہر، ہما نایابیں مہر کہ آ وتی روزگار ءِ یک یک چی ءَ وتی بچ ءِ سرا جاں، وتی چک ءِ سرا جاں، آئی ءَ را رودینی۔ ہما درد ءَ من محسوس کنگ ءَ اوں کہ آ کلدار کلدار ءَ مچ کن وتی چک ءَ رودینی، بلے آئی اش پد پاکستان ءِ ظالمیں فوج کئیت ءُ آئی ءَ را ہما تعلیمی ادارہ اش چست کنت ءُ جانور ءِ وڑا گران کنت ءُ بارت ءُ ٹارچر کنت ءُ پدا آئی ءِ شہید کتگیں لاش ءَ بے وارثانی وڑا ایدھی سینٹر ءُ اسپتالانی تہا دور دنت ءُ ہمے وڑ مئے واستہ لاوارثانی اے بس قبرستان پش کپتگاں، دگہ ہچ پش نہ کپتگ۔ ڈالجان ءِ مہروانیں مردماں، آ روچ اور ہر ہما روچ مئے واسطہ سکیں دردناکیں روچے۔ اور اے درد تک گار و بیگواہی ءِ درد ءِ گما ہی ہما ہوار انت کہ یک مزنیں گرمیں ریک ءِ تہا منی چاغی ءِ ورنانی گاڑیانی انجن ءِ تہا آک مان کنگ بیت۔ او آ گرمیں ریک ءِ تہا مئے نازاکیں ورنان صدانی کلومیٹر ءِ حساب ءَ پاد شپاد ءَ یلہ دئیگ باں کہ ہمے ریکانی تہا برواں۔ ہمے گرمیں ریک ءِ تہا آ تن ءَ شہ و بے ورگ ءَ شہ شہید بنت و مئے ورنا و کماشانی ہما حالت کنگ بیت کہ کس وتی جانورانی گما بھی نہ کنگ ءَ انت۔ مرچی مئے ہمے زمین، مئے ہمے زمین کہ ایشاں ٹکر کتا، و اے ٹکر ءِ سرا یک لکیرے جوڑ کتا، اے لکیر ءِ نام بارڈر دئیگ بوتا۔ ہمے بارڈر ءِ فوج ءِ درندہ ءِ سپاہی مئے مردمانی عزت و نفس ءَ مجروح کنگا انت، مئے مردماں بے عزت کنگا انت، چو جانور ءِ وڑا مئے مردماں گوں پیش کئیت انت۔ اے زمین مرچی اے ظالمیں فوج ءِ واسطہ بارڈر بوت کن، بلے منی واسطہ منی ماتیں سرزمین انت۔ اے سرزمین ءَ من 1000 سال ءَ چہ نشتگاں۔ مئے پت و پیرک ہمے زمین ءَ قبر انت۔ مرچی ہما سپاہی کہ 2000 کلومیٹر دور ءَ چہ اتکگاں، آ اے زمین ءِ وارث آں بوت نہ کناں۔ آ اے زمین ءِ وارثاں بے عزت کنگا انت۔ اے سرزمین ءِ وارث ہما ورنا انت، ہما کماش انت، ہما زالبول انت، ہما بلوچ انت کہ آیاں اے زمین ءِ واسطہ قربانی داتا و ہچ وڑیں غلامی قبول نہ کتا۔ بلے مئے ہمے سرزمین ءِ سرا مارا حکم دنت کہ شمارا ادا کاروبار کنگ ءِ اجازت نیست و من ٹوکن ءِ سسٹم ءَ آرتا و من ترا اجازت دئیں کہ تو کجام ٹائم وتی چکان ورگ دات کت کنئے اور کجام ٹائم تئی چک پہ گشنا مراں۔ من سرپد باں کہ غلامی ءِ بدترین شکل ہمیش کہ مرچی ما و شما اے غلامی ءِ دیمپانیں۔ بلے ما اے غلامی نہ زی قبول کتگ، نہ مرچی اے غلامی ءَ قبول کنگا ایں۔ مرچی اے سرزمین چاغی ءِ سور ءِ زمین کہ آئی ءَ شہ سور کشگ بیت، بلے ادا مئے مخلوق یک معمولی بیماری ءِ سبب ءَ مرگ ءِ آماچ بوگا ایں۔ مئے سرزمین ءِ سور ءُ تانبہ ءَ چہ اے درآمداں وتی ملک ءِ تہا میٹرو جوڑ کتگ۔ من شمارا گوشاں، ہما مردم کہ مرچی دالبندین، چاغی، یک مچ ءَ نشتگاں و وتی اے بدحالی ءِ زندگی ءَ نصیب سرپد باں، من گوشاں یک بارے برو اے پنجاب ءَ بچارے کہ آیان وتی ملک چون جوڑ کتگ، مئے مال و مڈی ءَ شہ۔ آیان وتی واسطہ اورنج لائن جوڑ کتگ، مزنیں مزنیں ہائی وے جوڑ کتگ، روڈ جوڑ کتگ، وتی چکانی واسطہ یونیورسٹی جوڑ کتگ، بلے بلوچ ءِ چک ءِ واسطہ ہر جاگہ یک کینٹے و چھاونی یے جوڑ کتگ کہ برو بلوچ ءِ چک ءَ ببر ہمودا و بجا۔ ہمے راسکوہ ءِ دلبند ءَ وھدے ایٹم بم جنگ بیت، گڑا مرچی اسکا، مرچی اسکا آئی ءِ اثرات مئے مخلوق ءِ سرا کپگا انت۔ مرچی اسکا ادا یک گونڈوے بھی ہمے وڑیں پیدا نہ بیت کہ آ سر سلامت بہ بیت۔ آ بیماریانی آماچ کنگ بوگا انت۔ پدا مئے لہتیں بے ضمیریں میر و سردار ہمے فوج ءِ دلاری ءَ کنگا انت۔ بلوچ ءِ غلام اے ہمے وجہ اش کنگا انت کہ بلوچ ءِ غلامی مضبوط کنگ بہ بیت۔ بلے اے ملک، اے ریاست، اے فوج و ایشانی ہمے دلار و سردار و میر یاد بکن انت کہ نوں بلوچ راج پاد اتکگ۔ ما پدا گوشگاں کہ نوں بلوچ راج پاد اتکگ۔ و وھدے ہما روچ بلوچ راج اے حساب کتاب کنت، گڑا ہمے دلار ہم معاف کنگ نہ بنت۔ ایشانی چک بھی معاف کنگ نہ با، ایشانی جند بھی معاف کنگ نہ بیت۔ مرچی اے ملک نہ تھنا مئے وسائلاں لٹ پل کنگا انت، بلکہ مئے ثقافت و تاریخ ءَ ہلاس کنگ ءِ جہد ءَ کنگا انت۔ مارا علاقہ، قبائل و زبان ءِ نام ءَ بار کنگا انت۔ مرچی ما پینلانی سرا وتارا بار کتگ، مرچی ما وتارا قبائلانی سرا بار کتگ۔ ما گندگا ایں کہ بلوچ یکجہتی و بلوچ ءِ طاقت ءَ تقسیم کنگ ءِ واستہ اے ریاست وتی وتی پیدا کتگیں دلالاں استعمال کنگا انت۔ آنی تہا ضمیر ءِ ٹکریں، میر و سردار، زرخور حاکم ہم ہوار انت۔ اے ریاست فوج، اے ضروری گپے، اے ریاست فوج و پنڈی و لاہور ءِ ملا آہاں مئے یک جہتی و یک مشتی ءِ مضبوطیں سیالی ءَ ختم کنگ ءِ واستہ اسلام ءِ مقدسیں نام ءَ بھی کارمرز کنگ ءَ انت۔ منی راج، اے ملک مئے پس و پیرکانی جہد و قربانی ءَ چہ پیدا بوتگیں مذمتی فکر و شعور و وتی ظلم و زوراکی ءِ درندگی ءَ چہ ترس و خوف ءَ تہ بدل کنگ گپ ناکام بیتیں۔ مرچی اے ریاست نیکرو پالیٹکس ءِ اپروچ بزاں مرگ ءِ سیاست ءَ کنگ ءَ انت۔ ہما استعمال کنگ ءَ انت کہ بلوچ ءِ ہر چک ءَ اے باور بدنت کہ آئی ءِ کچ یک جانور ءِ کچ ءَ انت اور آئی ءِ کچ چہ جانور ءَ چہ گنتر انت۔ مئے زند و مرگ ءِ فیصلہ اے ریاستی فوج و ظالم ءِ دست ءَ انت۔ آ وتی ہونوار ظالمیں سپاہی ءِ کرتوتاں چہ مارا نفسیاتی حوالہ ءَ ہمے پیغام دئیگ لوٹگ ءَ انت کہ مئے ادا ہرچی نصیبے است، بختے است، اے ریاست ءِ دست ءَ انت۔ بلے مارا ہمے احساس ءَ گوں بندوک کنگ ءِ کوشش کنگ ءَ انت۔ بلے مارا اے درستیں چیز اش دیما روگی انت۔ ہر بلوچ ءِ چک ءَ را اے حق است کہ آ وتی زمین ءِ توکا یک آزادیں بلوچے ءِ وڑا زندگی کت بکن۔ بلوچ ءَ را مرگ دوست بوگی نہ انت، بلوچ ءَ را زند دوست بوگی انت۔ مارا وتی سرجمیں گار و بیگواہیں مردم زندہ و سلامت لوٹاں۔ بلوچ ءَ بس کتگ لاش ءِ زورگ ءَ شہ، بلوچ ءَ بس کتگ لاشانی ڈیمانڈ ءِ کنگ ءَ شہ۔ نوں مارا وتی مردم لوٹاں، وتی زمین بھی لوٹی، وتی وسائل بھی لوٹاں۔ مارا یک ہبرے وتی ذہن ءِ تہا نادینگی انت و آ شعوری بنیاد ءِ مضبوطیں فکرے زورگی انت کہ پاکستان ءِ ہوار بے رحم و نام نہادیں تہذیب یافتہ ءِ ملک کہ آ ملک ہر وڑیں ملک کنگ گوشگ بہ با، آ سرمایہ داریانی ہاترا بلوچستان ءَ بگندے زمین ءِ یک ٹکرے ءِ سر سمجھاں۔ اور آئی توکا نشتگیں انساناں ہما للک و کرم نیاں اور آ جانوراں اش بھی بدتر سمجھاں۔ بلے مئے ہاترا اے زمین ہما مات انت کہ چہ ہزاریں سال ءَ مارا رودینتگ انت۔ ہما ماتیں زمین انت کہ آئی ءِ سرا مئے مستر و کماشاں وتی قدم مضبوطی ءِ سرا ایر کتگ و انگریز وڑیں بلاہیں فاشسٹیں ظالم و نوآبادکار ءَ را بھی ادا شہ دور کتگ و وتی زمین ءِ دفاع کتگ انت۔ مئے واسطہ مئے زمین مئے ہما مات انت کہ چہ 1000 سال ءَ مئے گشن و بزگی ءَ چہ وتی زاگاں رکینگ ءَ انت و ہمے واسطہ سرسبز و آباد انت۔ مئے ہما مات انت کہ وتی کٹ و وتی ماتی مہر ءِ جولاں دریاں گوں مارا یک جتائیں پجارے داتگ انت۔ آ پجار ایش انت کہ ما بلوچ ایں و اے سرزمین مئیگ انت۔ مئے واسطہ اے ہما زمین انت کہ آئی ءِ مضبوط و مزنیں کوہاں وتی بہادر و ناترسیں بچاناں پناہ داتگ مدام۔ ہما زمین انت کہ آئی ءِ زر سمندر ءَ مئے راج ءِ ماہی گیراناں چہ 1000 سال ءَ زندگ و سلامت کتگ۔ ہما وطن انت کہ آئی ءِ مہر و دوستی، آئی ءِ رکینگ ءِ ہاترا ایش ءِ بچ و جنک ہچ وڑیں قربانی دئیگ ءَ چہ چک و پد نہ بوتگاں۔ مارا اے ہبر نہ ایوکا زانگی انت، بلے اے گلزمین و ایشی ءِ سرا آبادیں بہادریں راج ءِ ہاترا ہر حد ءَ شہ گیش جہد کنگی انت۔ مارا زانگی انت کہ ہر ہما عمل کہ مارا بہر و بانگ کنگ ءَ انت، ہر ہما عمل اش ما وتارا دور بکنیں۔ بگندے اے جلسہ عام، اے جلسہ عام ءِ مستریں مقصد ایش انت کہ ادا شہ پد ادا نشتگیں ہر مردم بلوچ مذمت ءِ، بلوچ یکجہتی ءِ ہما کاروان ءِ گوما وتارا ہوار بکنت ءُ ذہنی حوالہ ءَ کرپٹ مہ بیت ءُ وتی سرزمین ءِ سودا ہم مہ جنت۔ پمیشکا من گوشاں کہ مارا اے گپ ءِ سرا غور و فکر کنگی انت کہ مئے ہمے وڑیں ظالمیں زوراکیں وحشی ءُ مرچیگیں یزیدی جانور انچو یلہ بکناں کہ آ مئے راج ءِ گلیں پل و ورنا نوجواناں ریگستان ءِ تہا تن و بے آپی ءَ چہ یلہ بکنت کہ آ خاموشی ءِ سرا ہمودا بہ مراں یا ما اے خاموشی ءِ پوشاک ءَ گورا بکناں و انتظار بکناں کہ مئے باری کد کئیت۔ یا ما ہما ماہیگیر دریاورد کہ بے حفاظت و بغیر سہولت مرگ ءِ واسطہ یلہ بکناں؟ کیا غلامی ءِ وت مرگ ءَ چہ گیشتر اذیت ناک نہ انت؟ ما سرپد باں کہ اے زندگی ءَ کہ ما گوازینگ ءَ ایں، مرگ ءَ چہ گیشتر دردناکیں چیزے، اے مرگ ءَ چہ گیشتر انت کہ ما و شما اے زندگی ءَ گوازینگ ءَ آں۔ آیا حق، انصاف، امن، آزادی ءِ خاطر ءَ چو کوہ ءَ مک بوگ و وتی مردمانی وشحالی، سلامتی و بقا ءِ خاطر ءَ شہادت ءِ درجہ ءَ سر بوگ عظیمیں انسان و مومنانی نشانی نہ انت؟ یزیدانی ہلاپ ءَ چو حسین ءِ مذمت ءَ بیرک ءَ برز کنگ آیا بہادرانی نشانی نہ انت؟ ما پرچا یک جاگہ و یک مشت مہ بیں، مذمت ءِ بیرک ءَ چست مہ کنیں و پاکستان ءِ ہوار دنیا ءِ پیش بداریں کہ ما وتی راج ءِ نسل کشی ءَ برداشت کت نہ کنیں؟ ما پرچا وتی توار ءَ برز مہ کنیں کہ مئے دوستیں کہ مردم جانور نہ انت، آوان ءَ بے دردی ءَ کشگ ءَ ما ترا اجازت ءَ نہ دیاں۔ من گوشاں کہ ما اے سرزمین ءِ وارث آں، پرچا کہ اے نہ مئے پس و پیرکانی روایت انت، نہ اے نسل ءِ کہ سیاسی شعور ءَ تہ رستگ و مزن بوتگ۔ ما نہ پیسرا زندگیں لاشانی وڑا خاموش بوتگیں و نہ مرچی بیں، پرچا کہ مسئلہ یک خاندان، یک مردم، یک علاقہ، یک دمگے نہ انت، بلکہ سرجمیں بلوچستان ئیگ انت۔ مسئلہ مرگ و زند ءِ نہ انت، مسئلہ مئے آؤکیں پدریچانی انت، مئے آؤکیں نسلانی سلامتی آنی انت۔ ما ہچ رنگے اجازت ءَ مہ دییں کہ یزیدی فوج چاغی ءِ ریگستان ءَ مئے ورناہاں تن ءَ چہ شہید بہ کنت۔ ما ہچ وڑا اے ریاست ءَ را اے اجازت ءَ مہ دئیں کہ مئے ماتانی چکاں بیئیت ءُ وتی وڑا گار و بیگواہ بہ کنت۔ و نا ما اے برداشت بکنیں کہ یک بے رحمیں سرمایہ دار ترقی ءِ نام ءَ مئے جانانی سودا ءَ بجنت، پرچا کہ ما یک انچیں راجے ءَ چہ سیالی داریں کہ آئی ءِ بچ و جنکاں اے گلزمین ءِ رکینگ ءَ ہچ وڑیں قربانی دئیگ ءَ چک و پد نہ بنت۔ ما یک انچیں قوم ءَ چہ سیادی داریں کہ آئی ءَ ہرچ وڑیں قبضہ گیر ءِ خلاف ءَ مضبوطیں دیوالے ءِ وڑا مذمت کتگ۔ ما ہمے سبق دات مئے راج ءَ، مئے شہیداں کہ بقا، سلامتی، امن، آزادی کل ءَ چہ زیات گلزمین ءِ خاطر ءَ مذمت ءِ بیرک برز کنگ ہی مئے زندگی ءِ مقصد ایں اور ہمیش ہی یک است و زندگیں راجے ءِ مثال انت۔ پمیشکا ما لوٹاں کہ راجی مچی ءِ ذریعہ بیائے ما و شما سوگند بزوریں۔ ما کہ مچیاں کنیں سرجمیں بلوچستان ءَ اے کلوہ ایں، اے کلوہ ایں کہ اے تحریک تنظیمانی تحریک نہ ایں، اے تحریک سیاسی ورکرانی نہ ایں، بلکہ اے تحریک مئے و شمئے بلوچ راج ئیگ ایں۔ و تاکہ بلوچ راج ایشا گوں ما ہمراہداری نہ کنت، اے تحریک کامیاب نہ بیت۔ اے تحریک ءِ ہمراہداری کنوک، ایشرا طاقت پیش داروک ما و شما ایں۔ ما مرچی ڈالجان و سرجمیں چاغی ءِ بہادریں بلوچاں گوشگ لوٹاں کہ اے سرزمین ءِ وارث شما ایت۔ گوادر ءِ عظیمیں زرا بگر تا راسکو ءِ عظیمیں کوہ ءِ مڈی و وسائلانی وارث شما ایت۔ اے سرزمین مئے و شمئے پس و پیرکانی غلامی قبول نہ کتگ، گڑا ما مرچی بھی ہمے غلامی ءَ قبول نہ کنیں و دیما بھی وتی وسائلانی واسطہ، وتی مردمانی واسطہ ہمے وڑ اوشتیں۔ ما بلوچ سرزمین ءِ وارث انت، اے مئے حق انت کہ ما اے سرزمین ءَ ہرچ کنڈ ءَ شت کنیں، نشت کنیں، کاروبار کت کنیں، کس مارا داشت نہ کن۔ اگاں ایشانا اے فوج و ایشانی دلاران مردماں یک بلوچے عزت و ننگ گوں پامال کت، گڑا خاموشی لعنت مئے واسطہ، گڑا خاموشی غلامی انت مئے واسطہ۔ مارا وتی اے خاموشی ختم کنگی انت، اے غلامی ءِ خلاف ءَ مذمت کنگی انت۔ بگندے مئے یک سیاسی ورکر ءِ یک فرضے بیت، یک کلوہے بیت کہ آ دنت۔ آ سیاسی ورکر ریاست ءِ ٹارگٹ بوت کا، ریاست آئی ءَ را جت کا، کشت کا، انچو کہ جنگ ءَ ایں، بلے یک قومے ءَ را ختم کت نہ کن۔ گڑا مرچی بیائے بوشتے ہما تنظیمانی پشتا، وتی شہیدانی وارثی ءَ کنے و اے سرزمین ءِ واسطہ، وتی سرزمین ءِ واسطہ، وتی راجی جہد ءِ واسطہ عوامی طاقت ءَ گیش چہ گیش محکم بکنے۔ آخر ءَ بگندے ما ہمے گوشاں کہ منی مہروان ڈالجان ءِ مردم مخلوقاں، ما شمارا منت وار گوشیں و شمارا مبارک بات بھی گوشیں کہ شما اے ریاست ءِ خوف و ترس ءَ چہ در اتکگیں یک راجی مچی اڈ داتگ۔ آ راجی مچی ءِ مستریں کامیابی ہمے بوتگ کہ مرچی انچو کہ منی برات نشتگاں، انچو منی گوار نشتگاں، مارا گوش دارگاں، آ وتی چکانی ہمراہی ءَ اتکگاں، مارا گوش دارگا۔ و منی مہروانیں راج، و آئی